السلام عليڪم مان توهان جو خادم سنجر خان اڄ پاڻ علمي حب ۾ پڙهنداسين چئن اکرن وارا word gate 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 معنيٰ وڏو در ان کان پوء هينڊ هينڊ معنيٰ هٿ هينڊ معنيٰ هٿ ان کان پوء پاڻ پڙهنداسين هيڊ هيڊ معنيٰ مٿو ان کان پوء ليڊ ليڊ معنيٰ ڪنهن شيء کي ليڊ ڪرڻ يا ليڊر مان نڪتل آهي ليڊ معنيٰ رهنمائي ان کان پوء آهي ريڊ ريڊ معنيٰ پڙهڻ ريڊ معنيٰ پڙهڻ ان کان پوء پاڻ پڙهنداسين پائس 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 معنيٰ پئسو ان کان پوء پاڻ پڙهنداسين رائس رائس معنيٰ چانور ان کان پوء پاڻ پڙهنداسين نائس نائس معنيٰ عمدو نائس معنيٰ عمدو تمام بهترين عمدو ڪمب ڪمب معنيٰ ڦڻي ان کان پوء پاڻ پڙهنداسين ٽيم ٽومب ٽومب جيڪا آهي ٽومب معنيٰ قبو قبو کان پوء پاڻ پڙهنداسين بڪ بڪ معنيٰ ڪتاب جيڪا ڪتاب پاڻ پڙهنداسون پڙهندا آهيون اهو ئي ڪتاب ان کان پوء پاڻ پڙهنداسين حڪ حڪ معنيٰ ڪنڊو ان کان پوء پاڻ پڙهندا آهيون ٽڪ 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 معنيٰ ورتو ان کان پوء پاڻ پڙهنداسين لڪ لڪ معنيٰ ڏسڻ ان کان پوء پاڻ پڙهنداسين نون نون معنيٰ منجهند ان کان پوء پاڻ پڙهنداسين سون سون معنيٰ جلدي ان کان پوء پاڻ پڙهنداسين ميئر ميئر معنيٰ گهوڙي نر گهوڙو هوندو آهي پر هي آهي ميئر معنيٰ گهوڙي ان کان پوء پاڻ پڙهنداسين هيئر هيئر معنيٰ سهو ان کان پوء پاڻ پڙهنداسين ٽيل ٽيل معنيٰ پڇ ٽيل ٽيل معنيٰ پڇ ٽيل معنيٰ پڇ ان کان پوء پاڻ پڙهنداسين ريس ريس معنيٰ شرط ان کان پوء آهي فيس فيس معنيٰ منهن دوستو thank you so much پنهنجو وڊيو پڄاڻي تي پهتو.